شباب تيبان لكم الطابلو مقاد ياك؟ تيبان لكم الطابلو مقاد ياك؟ قول لي مزيان ياك الطابلو عادي. يلا المهم شوف انا المهم الا كانت شي حاجه اسمع. المهم الا كانت شي حاجه شي كاسيون فين ما غادي ندير شي كاسيون. المهم غادي نجي نشوف لي كاسيون اللي عندكم الا كانت شي حاجه. المهم الا كانت كاسيون مفهوم قول لي استاذ دوز صافي. هذا اللي كاين. يلا نقول بسم الله. المهم الشباب غنبداو باش بلا شيمي. دونك لا شيمي في ليكزامان اللي صيفط لكم فيها 7 ديال لي بوين. دونك رياكسيون دان اسيد كاربوكسيليك افيك لو بوي افيك لامونياك. دونك حنا قبل ما يكون عندنا فاش كان ليكزامان هذا الشباب شنو هما لي تيب ديال لا رياكسيون اللي كانت عندنا. يا اما كان عندنا لا رياكسيون اسيد باز و لي زاسيد بليس الباز اش كان عندنا لي كا ديالهم سوا اسيد افيك لو ou l'on jouer le rôle d'un base, فاهمين؟ ولا une base avec l'eau ولا acide base. Donc l'objectif ديال l'exercice هذا اش غنديرو؟ غنديرو ليشي ديال l'acide par l'acide de réaction d'un acide par une base et après l'acide de réaction d'un acide avec l'eau. مفهوم؟ تفهمنا؟ Donc هذا هو اللي هنا l'objectif de l'exercice. اش غيقول لنا؟ غيقول لنا les acides carboxyliques sont parmi les composés organiques présentant des propriétés acides en solution aqueuse. La formule générale de cet acide carboxylique est CnH2n plus 1 COH. Alors, la formule générale. Donc, la chimie. Donc, 7 points. Alors, formule générale de l'acide carboxylique, c'est CnH2n plus 1 COH. Donc, ON est un entier naturel. Pour préparer une solution SA de volume V0 égale 500 ml de cet acide, donc, on prépare un volume de 500 ml de cet acide. C'est-à-dire, on dit préparation de l'acide carboxylique, on dissout l'acide carboxylique une masse zéro. Fait, واش غنحصلوا على une solution le volume ديالو هو 500 ml. Donc de cet acide on dissout un échantillon de masse M égale 450 mg. Donc 450 mg de l'acide carboxylique. Et de cet acide dans l'eau pure et on agissait le niveau avec de l'eau pure. On prélève un volume vert égal 10 ml de cette solution SA et on neutralise, c'est-à-dire on dose à l'aide d'une solution SB d'hydroxyde de sodium Na plus H en moins de concentration molaire SB égale 10 à la puissance moins 2 mol par litre. L'équivalence atteint lorsque le volume de solution SB versé VB égale 15 ml. Donc non, je vais vous dire. Donc, on a un volume V. Le volume VA égale 10 ml et on dose. Donc, c'est-à-dire, donc, maintenant, un bicheur, maintenant, l'agitateur magnétique, on a la solution acide, l'acide carboxylique, le volume de VA égale 15 ml et on dose par Na plus H en moins. Donc, Na plus H en moins, et la concentration CB diélon égale 15 ml. Et VB, c'est-à-dire VBE, non, CB égale 10 à la puissance moins 2 mol par litre. Et VB égale 15 ml. Alors, donc, نعاود الشباب.
Donc, عندنا واحد l'acide. On prépare un acide carboxylique. L'acide carboxylique, on a la solution. Je vais dire, on dit 450 mg de l'eau. L'eau pure. Alors, après, ça, on a la solution. La solution, le volume de l'eau, le volume solution, est 0, égale 500 ml. 500 ml, je vais prendre VA égale 10 ml. VA égale 10 ml, je vais dire le dosage. On dit le dosage باش هنايا هنا l'hydroxyde de sodium. L'hydroxyde de sodium, il y a la concentration CB égale 10 à la puissance moins 2, le volume VB égale 15 متر. المهم نشوفكم بعدا الشيء هذا واش تشوفوه مزيان ولا لا، وديك الساعه نكملوا. تيبان لكم ماشي مزيان ياك الشباب؟ تيبان لكم ماشي مزيان الشباب ياك؟ Oui. واخا. دونك الوغ دونك هنايا اش يقول لنا اون دون لا كونسونت بي كا دي كوبل ان اتش 4 بلس ان اتش 3 بي كا 1 ايغال 9.2 لا ماس مولار لوكسيجين 16 هنا 16 grammes par mol, la masse molaire de carbone 12 grammes par mol, la masse molaire d'hydrogène 1 gramme par mol. Donc la question numéro 1, détermination de la formule générale de l'acide carboxylique. Donc on détermine la formule générale de l'acide carboxylique. Donc la formule générale de l'acide carboxylique, donc CnH2n plus 1 CH. Alors on détermine la valeur ديال N. Donc حلاش la valeur ديال N غنشد N غنعوضها هنايا وغنعوض N فاش 2n plus 1 وغنعرف la formule générale. C'est-à-dire par exemple, il est عندي la valeur de N3, اش تولي عندي C3 H 2 fois 3 c'est 6 plus 1 c'est 16 C3 H16 c'est COH. Alors قلنا petit 1 écrire l'équation chimique modélisant la réaction des dosages. Donc حنا الدوزاج تبع معايا فاش تدخل ليكزامان ناسيونال ولدي تبع شوف ما يمكنش بتاتا ما خاصكش تخطا هنا بتاتا. شوف فاش تكون عندك الدوزاج اول حاجه لا رياكسيون توتال. دونك صافي هاد النقطه خاصك تكون فاهمها. دونك لا رياكسيون توتال ما تكتبش ليا لا رياكسيون باش بدو فلاش. لا كتبتي لا رياكسيون بدو فلاش راه الجواب ديالك خطا غتولي لا رياكسيون نون توتال. اذا هذه هي الاولى. ثاني حاجه باش غندير الدوزاج غندير الدوزاج ديال سي ان اش 2 بلس 1 سي او اش باش ليدروكسيد دو صوديوم ان ابلي سبيكتاتور. فاش نقول ان ابلي سبيكتاتور ما تدخلش هي فاش في لا رياكسيون شويه تدخل هي في لا رياكسيون اش او موان. دونك حنا تعرفوا ان لاسيد ان ايليمون شيميك كابابل دو ليبيري ان بروتون اش بلس. دونك فاش يحيد لي ان بروتون اش بلس اش غيتحول؟ غيتحول سي ان اش 2 بلس 1 سي او او موان. فاهمين؟ اش او موان لا باز اللي كابابل دو اكسبتي ان بروتون اش بلس. لاش تحول لي؟ غتحول لي لاش اش دوزون. الوغ l'équation ديال الدوزاج سي ان اش 2 بلس 1 سي ان اش 2 بلس 1 سي او اش بلس اش او موان تعطينا سي ان اش 2 بلس 1 سي او موان بلس اش دوزون. دونك هذه هي ليكواسيون ديال الدوزاج. هذا لا كيسيون نيميرو 1. لا كيسيون نيميرو 2 قالنا calculer la concentration molaire CA de la solution SA et montrer que la formule brute de l'acide carboxylique CH3COH. اذا حنا اش باغي نحسب؟ باغي نحسب السي ا. انتبه معايا. دونك السي ا ديال لاسيد كاربوكسيليك. دونك شتي درتي؟ شديتي 450. دونك هنا 450 ملغ اون ديسون 450 ملغ فاش فلو حصلتي على لا سوليسيون اللي الفوليوم ديالو شحال 500 مليلتر. من بعد خديتي واحد الفوليوم في ا مناش من هاد لا سوليسيون ولكن لا كونسونطراسيون سي ا ديالو انكوني ما عرفهاش. دونك شنو هو لو رول ديال الدوزاج هنايا؟ لو رول ديال الدوزاج لان تنعرفو حنايا فاش في الدوزاج عقل ولدي غابيل في الدوزاج راه عندك سوا on détermine la quantité de matière, soit on détermine la concentration, soit on détermine la volume. فاهمين؟ دونك هنايا soit on détermine la concentration, soit la quantité de matière, soit le volume. alors دونك هنا اش عندك؟ شنو هو الهدف ديال الدوزاج؟ الهدف ديال الدوزاج هو نديتيرميني لا كونسونطراسيون ديال لاسيد كاربوكسيليك. دونك هنا اش عندنا؟ غتقول لي اون دون l'équilibre la quantité de matière ديال H en moins égale la quantité de matière ديال Cn H2n plus 1 COH. Après, la quantité de matière ديال H en moins هي CB fois VB
هو اش قال لك الفوليوم اجوتي فاش في ليكيليبر راه هو 15 متر، يعني في بي ان ايكال سي ا فوا في ا. حنا اش تنقلبوا على سي ا، دونك سي ا ايكال سي بي فوا في بي ان divisé par VA. Alors, CA égale CB, c'est 10 à la puissance moins 2. VBE, il y a 15 10 à la puissance moins 3. Divisé par le volume VA. Le volume VA, les données de dosage, ou 10. 10 à la puissance moins 3. 10 à la puissance moins 3, mais 10 à la puissance moins 3. Achète à l'heure. Ou 15 divisé par 10, il y a 1,5. Alors, CA, il y a 1,5, 10 à la puissance moins 2, moins بعض. صار مفهوم هذا يا شباب؟ يلا شوفوا نادي. صافي مزيان هادشي؟ مزيان لا كاسيون؟ مفهوم؟ الوغ نمشيو من بعد اش قايلنا اي مونطري كو لا فورميل بريد دو لاسيد كاربوكسيليك اي سي اش 3 سي اش. اذا باش كومون ديتيرميني لا فورميل بريد، دونك باش نديتيرميني هاد ان هادي اش خاصني نمشي ندير الشباب؟ تبع معايا. بوغ ديتيرميني ان خاصني نعرف لا ماس مولار، لا ماس مولار ديال جي الكومبوزي، وباش نعرف لا ماس مولار ديال الكومبوزي هو عطاني ديتيرميني سي ا، عطاني ديتيرميني سي ا. سي ا هي شكون هي؟ لا كونسونطراسيون ديال لاسيد كاربوكسيليك. اذا حنا اش غنقولوا ليه؟ تبع معايا. On détermine N. Donc pour déterminer N, N de CH, c'est N. H2N plus 1, COH. C'est CA في الفوليوم سوليسيون، ماشي في الفوليوم ديال الدوزاج. و N de CN H2N plus 1, COH. C'est la masse divisée par la masse molaire. La masse عندنا تفهمنا، وحنا علاش نقلبوا على لا ماس مولار. دونك شي يولي عندك الشباب تبع معايا. سي في الفوليوم سوليسيون ايكال لا ماس ديفيزي باغ لا ماس مولار. دونك حنا علاش تنقلبوا على لا ماس مولار. دونك لا ماس مولار هي شكون؟ هي ام ديفيزي باغ سي ا في الفوليوم سوليسيون. دونك لا ماس سي 450 ملغ في 10 على بيسونس موان 3 ديفيزي باغ لا كونسونطراسيون سي ا. لا كونسونطراسيون سي ا هي 1,5 10 à la puissance moins 2. Le volume solution. Le volume solution, le volume préparé est 500 millilitres. Il est 500 10 à la puissance moins 3. Forme même. Donc la masse molaire de CnH2n plus 1 الله أكبر الله أكبر. Donc tu peux même. إذن إلا حسبنا هاد لا فالور هادي 10 على بيسونس موان 3 مع 10 على بيسونس موان 3 هادشي غتولي تقريبا هي 60 غرام بار مول. الوغ عرفت انايا هنا لا فالور ديال لا ماس مولار. دونك كومون ديتيرميني ان؟ تعرفوا بان لا ماس مولار ديال واحد كومبوزي ا اكس بي ايكغيك راهي اكس لا ماس مولار دو ا بلس ايكغيك لا ماس مولار ديال بي. صافي اتفقنا معايا. Donc la masse molaire de CnH2n plus 1 COH هي N la masse molaire du carbone plus 2n plus 1 la masse molaire d'hydrogène plus la masse molaire de carbone plus 2 la masse molaire d'oxygène 2 la masse molaire d'oxygène plus la masse molaire d'hydrogène هادشي égale 60 grammes par mol. Alors دونك حنا تنعرفو بان لا ماس مولار ديال جيل الكربون هي 12 ملتيبلي باغ ان. اذا بليس 2n بليس 1 ملتيبلي في لا ماس مولار ديال جيل الهيدروجين سي 1 بليس لا ماس مولار دو كربون سي 12 بليس 2 فوا لا ماس مولار دوكسيجين سي 16 بليس 1. هادشي ايكال 60 غرام باغ مول. الوغ دونك شي ولا عندك تبع معايا. 2n plus 1 fois 1, c'est 1. C'est 2n plus 1. Donc 12n plus 2n plus 12 plus 32, 2 fois 16 plus 1 égale 60 grammes par mol. Alors, نتابع.
Donc 12N plus 2N, c'est 14N. Donc, on a 12N plus 1. On a 2N fois 1 plus 1 fois 1. C'est 2N plus 1. Donc, on a chaque fois maintenant. On a 12 plus 2, c'est 14. Maintenant, plus 32. Donc, donc c'est 46. Égale 60. Donc, les je mets dedans. Attends, 46. Alors, 14N égale 60 moins 46. Donc, 14N égale 60 moins 14 moins 46, c'est 14. Donc, alors N égale 14 divisé par 14, c'est 1. Donc, N égale 1. Donc, N égale 1. On remplace la valeur de N dans la formule de l'acide carboxylique. C'est H 2 fois 1. 2 fois 1 plus 1, COH. C'est CH3, COH. Donc, l'acide éthanoïque. Donc, nous faisons le شباب هذه. مفهوم هاد لابارتي؟ مفهوم الشباب؟ دونك لا كاين شي بروبليم ندوز لابارتي 2. والضاف فيك البروبليم. وي شنو ما فهمتيش والضاف؟ يلا ولدي. اللايف تيتقطع في الثاني ديال الباساج ديال ان. واخا شوف انت ما حد باقي ما مسحش الطابلو تبع معايا. دونك في الباساج ديال ان دونك تابع بور ديتيرميني ان باش مشينا ديتيرمينا. اسمع معايا اون ديتيرمين لا ماس مولار. دونك حنا تعرفوا بان ان هي سي ا في الفوليوم سوليسيون و ان هي لا ماس ديفيزي بار لا ماس مولار. دونك هاد لي دو ايكال هنا هاد لي دو سون ايغو. دونك الوغ سي ا في الفوليوم سوليسيون ايكال لا ماس ديفيزي بار لا ماس مولار. دونك باش نلقى لا ماس مولار شكون هي لا ماس مولار؟ هي لا ماس ديفيزي بار سي ا في الفوليوم سوليسيون. صافي اتفقنا. الوغ المهم غندير لابليكاسيون نيميريك. اش غنلقى؟ غنلقى لا ماس مولار ايكال 60 غرام بار مول. دونك بور ديتيرميني ان دونك ملي غنجيبها من لا ماس مولار غنقول لي بان ان في لا ماس مولار ديال الكربون ايكال 2 بليس 2 بليس 1 في لا ماس مولار ديدروجين بليس لا ماس مولار ديال الكربون بليس 2 لا ماس مولار دوكسيجين بليس لا ماس مولار ديدروجين ايكال 60 غرام بار مول. دونك
دونك تعرف بان لا ماس مولار ديال الكربون هي 12 دونك 12 ان بلس دونك لا ماس مولار d'hydrogène 1 2 ان بلس 1 fois 1 سي 2 ان بلس 1 لا ماس مولار دو كربون هي شحال هي 12 لا ماس مولار d'oxygène سي 16 2 fois 16 هنا 32 دونك شنو تولي عندك بلس لا ماس مولار d'hydrogène اللي هي 1 دونك غتولي عندك 12 ان بلس 2 سي 14 ان وهاد لا سوم هذا هو 46 دونك 46 ديال الطرف الاخر شنو تولي عندك 60 moins 46 هي شكون هي 14 donc alors 1 égale 14 divisé par 14 égale 1 donc la formule ديال هنايا CnH2n plus 1 on remplace n par 1 اش نلقى هي CH3 COH alors غندوزو الشباب la partie 2 donc détermination de la constante pKa2 du couple CH3 COH CH3 COO donc on prélève un volume 20 dans la solution SA et on mesure son pH à 25 degrés Celsius. On trouve pH égale 3,3. À l'aide des tables descriptives de l'évolution du système, exprimer l'avancement final x final de la réaction de l'acide avec l'eau en fonction de V et pH. Puis montrer que la concentration CH3COH divisée par la concentration CH3COH égale moins 1 plus Ca 10 à la puissance pH. Alors, tu peux m'aider شباب. Donc là عليكم. نتوما انتبهوا معايا لان لحد الان مذكره باقا ما خرجاش ديال ليكزامان في الحاله الاستثنائيه اللي كاينه الوغ الله يرضي عليكم لي سيريفيكاسيون اذا 100% ما كانش حضوريا يعني ما كايناش دونك بقى لكم لي بيل ولا الشيمي اللي درنا فاش في الدوره الاولى اذا نتوما خاصكم على الاقل الله يرضي عليكم تمشيو وتعرفوا ديمونطريو لي زيكواسيون كاملين مفهوم اذا من بين لي زيكواسيون اللي غادي نشوفوا اليوم هي ليكواسيون ديال لا كونسونطراسيون CH3COH divisé par la concentration CH3COH اللي égale moins 1 plus CF 10 à la puissance pH. إذا قبل on détermine X هنا. donc شدنا قال لنا تمايا on prélève un volume 20 de la solution SA et on mesure pH, on trouve pH égale 3,3 à l'aide des tables descriptives de l'évolution du système. Exprimer l'avancement X final de la réaction de l'acide avec l'eau. Donc, non, je sais quoi maintenant. CH3COH réagit avec H2O. Donc, CH3COH acide. Donc, elle dit une réaction limitée. Famille. Donc, l'acide libère un proton. Chatena. CH3COH. H2O, une base. Accepter un proton. Chatena. H3O+. Donc, tableau d'avancement CH3COH CH3COH plus H2O CH3COO plus H3O+. Alors donc l'eau en excès T0 T final. Donc on a CA في volume CA fois V moins X, CA fois V moins X final. Alors, 0, 0, X, X, X final, X final. Donc, حنا باغي X final en fonction de V ou pH. إذا غنسولو راسي شنو هي العلاقة اللي كاينة ما بين X final وما بين V وما بين pH. pH ملي تيجينا من H3O+. إذا X final ملي غنخرجوها من H3O+. اش نقول لك؟ تبع معايا. نقول لك دابري لو طابلو دافونسمون. D'après le tableau d'avancement, N de H3O+ égale quoi? L'état final égale X final. N de H3O+, il y a la concentration de H3O+ fois V égale X final. Je connais la concentration de H3O+, il y a 10 à la puissance moins pH fois V égale X final. Ça fait ça, mais il y a X final en fonction du pH et le volume. Mais on détermine, montrer bien la concentration de CH3COH divisée par la concentration de CH3COH égale moins 1 plus CF 10 à la puissance pH. Alors, la concentration de CH3COH, alors la concentration de CH3COH, un chiffre l'état final. Donc je connais la concentration de CH3COH, l'état final, c'est Ca fois V moins X final divisé par V.
La concentration, il y a la quantité de matière divisée par le volume solution. Je connais la concentration de CH3CO-. Il y a X final divisé par V. Alors, V moins V, je vais là, ratchi. Je vais aller CA fois V moins X final divisé par X final. Donc, on va faire A moins B divisé par C égale A sur C plus moins B sur C. Donc, il y a CA fois V divisé par X final égale moins X final divisé par X final. Donc, il y a CA fois V divisé par. D'abord, je vais démontrer bien X final en fonction de pH. Allez, je vais démontrer la relation que j'ai eu. Donc, X final, il y a 10 à la puissance moins de pH fois V. X final, il y a 1 moins 1. V moins V, je vais aller. Ratchi. Ça, ça va faire le match. Il y a 10 à la puissance moins 1. Il y a 10 à la puissance N. Donc, je vais aller. La concentration de CH3. COH, alors la concentration de CH3, CO- égale quoi? Égale CA, 10 à la puissance pH, moins 1. Donc, il y a démonstration. يلا الشباب شوفوا هذه الا كان عندي شي واحد شي بروبليم قولوا لنا. كي شي واحد عنده شي بروبليم الا كان شي مشكل ولا شي حاجه قولوا لنا ما كانش ندوزو. يلا يلا الشباب. يلا نكملوا. صافي يلا. Donc la question est belle. Donc, on déduire la valeur de la constante pKa2. On déduire la valeur de la constante pKa2. Donc, بالنسبة pKa2 الشباب la question de 2 on détermine pKa2. Donc, alors, le premier c'est le pKa2. Le pKa2 ديالنا ندير couple CH3 COH CH3 CO. Alors, donc le pKa2 كاينين deux méthodes باش نخدموها. الا بغيتي تخدمها بطريقه سهله سي تري فاسيل. غتمشي للعلاقه تعرف انت في الكور. في الكور تعرفوا ان البي اش ايكال بي كا بليس لوغ ديال لا باز على لاسي. مفهوم معايا؟ دونك بور CH3CO اش عندنا البي اش ايكال بي كا 2 بليس لوغ ديال لا باز راه هو CH3CO- على اللوغ على لا كونسونطراسيون ديال الجيل لاسيد هو CH3COH. الوغ بي اش ايكال بي كا بليس اللوغ ديال اش ديال لا باز ديفيزي بار لاسيد. دونك انت اش باغي تقلب؟ باغي تقلب على البي كا 2. دونك شكون هي البي كا 2؟ البي كا 2 هي البي اش موان اللوغ ديال CH3CO- على CH3COH. انت ديجا عندك لا كونسونطراسيون ديال CH3COH على لا كونسونطراسيون CH3CO- فاش في ليطا فينال هي سي اف 10 على بيسونس بي اش موان 1. حنا تعرفوا في الماس تعرفوا بان موان لوغ دو ا سير بي راه هو اللوغ ديال بي سير ا. الوغ شتولي عندنا لا غولاسيون بي كا 2 ايكال بي اش plus log de CH3 COH à la CH3 CO-. Alors,
Donc, pKa2 égale pH plus log. Donc, CH3COH divisé par CH3, la concentration de CH3COH divisé par la concentration de CH3CO-, et ici, ça veut dire la puissance pH moins 1. Donc, log CA divisé par la puissance pH moins 1. Donc, c'est la méthode numéro 1. Donc, nous dirons deuxième méthode. Nous savons bien que Ka هي la concentration ديال la base في la concentration ديال H3O+ على la concentration ديال l'acide باش نذكروا بالعلاقات. دونك الكوب اللي تنهضروا عليها acide base. دونك acide base. الوغ دونك Ka حنا الكوب اللي عندنا هي CH3 COH CH3 CO-. إذا شكون هي Ka؟ Ka راهي la concentration ديال CH3 CO- la concentration H3O+, alors la concentration CH3 COH. Alors, on sait que le pKa2 est homologue de Ka2. Donc, je vais dire la deuxième méthode. Supposons que nous avons démontré, ما كاينش démontrer la concentration de CH3COH على la concentration de CH3CO-. جا مباشرة قال لك كالكيل لا فالور دو pKa2. دونك اوبليجي عليك ما بقاش عندك لان ما عندكش هنايا هاد ليكسبرسيون ديال لا concentration de CH3COH على la concentration de CH3CO-. اذا اوبليجي عليك غتمشي من هنا. صافي اتفقنا معايا مفهوم ولا تمشي من لا غولاسيون و ديمونطري la concentration de CH3CO- على la concentration de CH3COH. اذا هنا عندك لي دو ميثود. Donc, le pKa2 égale log de Ka2. Moins log de Ka2, il y a moins log de CH3CO-. La concentration de H3O+, à la concentration de CH3COH. Donc, le pKa2, il y a moins log. شباب حنا شنعرفو في الماس إلا كان عندك اللوغ ديال A فوا B راه هو log A plus log B. Alors, moins log, غناخد هذا هو A وغناخد هذا هو B. مفهوم؟ تمام؟ دونك هذا هو A وغناخد هذا هو B. دونك شنو تولي عندي؟ غتولي عندي moins log ديال CH3CO-. Alors la concentration de CH3COH plus log de H3O+. Après, je vais me dire, on va le sinon à tout شيء. Donc, je suis lundi. Je suis lundi pKa2 égale moins log de CH3CO-. Alors, la concentration CH3COH moins log H3O+. شوف حنا تعرفوا بأن pH هي moins log H3O+. Alors, شنو تولي عندك؟ pKa2 égale moins log de CH3CO- على CH3COH فاهمين؟ moins log H3O+ وشكون هو pH. مفهوم؟ إذا وصلتي لاش لا غولاسيون ديالك لأن ربما يقول لك ديمونطري. دونك pKa2 اش تولي عندك؟ pH moins log de CH3CO- على la concentration de CH3COH. Alors, pKa2 égale le pH moins log de la concentration de CH3CO- à la concentration de CH3COH. Je vais dire l'inverse, je vais dire plus log de CH3COH à la concentration de CH3CO-. Déjà, avec l'expression de la concentration de CH3COH à la concentration de CH3CO-, et ici, on dit ça la puissance moins pH moins 1. Donc, pKa2 égale pH plus log de CA 10 à la puissance pH
moins 1. Donc le pKa2 égale le pH تما عطانا 3,3 plus log de la concentration CA. CA كتخرج لينا هي 1,5 10 à la puissance moins 2 10 à la puissance 3,3 moins 1. إذا هنا تحسبوا هاد القيمة ديال PKA2 غتلقاو تقريبا دونك PKA2 ناخدو كالكول دونك اللوغ ديال 1,5 fois 10 à la puissance moins 2, donc moins 1, alors plus 3,3, donc égale 4,76. 74. يلا شوفوا لنا هاد لا كاستيون وندوزو. شكون عنده شي مشكل؟ صافي مزيان شباب كملوا. قولنا يلا. كاين شي مشكل؟ صافي مزيان غنكملوا. صافي صافي ما كاين حتى شي بروبليم ياك شباب. يلا يلا كمل. Donc, je peux même. Donc, la question 3. Étude de la réaction de l'acide CH3COH avec la base NH3. On prélève de la solution SA un volume contenant la quantité de matière CH3COH 1,0 égale 3,10 à la puissance moins 4 et on est ajouté un volume V de la solution d'ammoniac contenant de la même quantité de la matière initiale 1,0 égale 3,10 à la puissance moins 4. Écrire l'équation modélisant la réaction ayant lieu entre l'acide CH3COH et la base NH3. Donc, non, je vais me dire la question 3. La réaction entre NH3 et CH3COH. Mais la couche matière sont égales. Donc, 1,0 égale 3,10 à la puissance moins 4.
moins 1, 0 égale 3 10 à la puissance moins 4 moins. Donc, on va écrire l'équation de la réaction. Alors, on sait que CH3COH est un acide. CH3COH plus NH3. Donc, نتمم. شوف الله يرضيك. دونك نو بالنسبه في ليكزارسيس كاينه واحد لا رومارك اللي كاينه الشباب هو ان فاش في لي دوني ديال ليكزارسيس عطاك الكوبل. دونك انت الا افتراضا نسيتي ولا شي حاجه رجع لي دوني NH3 اش دير لنا تجوي لو رول ديالها جي لا باز CH3COH ان اسيد. دونك هنايا اش يكون عندنا؟ غتكون عندنا رياكسيون باش بدو فلاش لان ما عارفينش واش لا رياكسيون توتال ولا نو توتال. فاهمين علاش؟ لان لا رياكسيون توتال علاش؟ لان فاش قلنا الدوساج رياكسيون توتال. فاش كنا في لي سيريفيكاسيون فاش كانت غتكون عندنا لي سيريفيكاسيون فاش في الامتحان كنا تنقولوا الا كان عطاك باغ اكزومبل هنا ليدغوليزون الميليو بازيك لا رياكسيون توتال سابونيفيكاسيون رياكسيون توتال. الا جا عندك قال لك هنايا اون سيبوز كو لا رياكسيون توتال دير لي فلاش واحد ولكن الا ما هضرش معاك راه عندك دو فلاش. اذا انت دابا فاش في هاد هنا في السيتياسيون جديده الله يرضيكم باش نركزوا هي اما يقول لك اون سيبوز كو لا رياكسيون توتال دير لي فلاش واحد. الا قال لك باغ اكزومبل لا رياكسيون دي دوزاج غدير فلاش واحد ما هضرش معاك لا رياكسيون باش دو فلاش. دونك هنا CH3COH ان اسيد لي فالون بروتون اش تعطينا CH3CO- وهذا اكسبت ان بروتون اش تعطينا NH4 بلس. دونك هذا بالنسبه لا كيسيون 3 بالنسبه لا كيسيون 3 2 قال لك كالكيلي لا فالور دو لا كونستانس كا دو سيت رياكسيون. دونك هاد التمرين شنو الحاجه اللي فيه زوين هو انه في لابارتي 1 هضر معاك على كا ا هضر معاك على بي كا ا هضر معاك على اكس فينال لا رياكسيون ديالها مع اش 3 بلس. غيجي معاك في لابارتي 2 غيهضر معاك على لا كونستون ديكيليبر. رابيل فاش في لا كونستون ديكيليبر شباب حنا تعرفوا رابيل تعرفوا فاش يكون عندنا اون رياكسيون الفا ا بلس بيتا بي تعطينا غاما سي بلس تاتا دي. دونك اكو Donc, شكون هي كا؟ كا راه هي كيو ار ايكيليبر. كيو ار فاهمين لا كونسيون دو لا رياكسيون في ليطا ديكيليبر. سي لو برودوي ديال جي لي دو كونسونطراسيون ديال لي برودوي à la puissance des facteurs stoichiométriques divisé par la concentration ديال A à la puissance alpha, la concentration ديال B à la puissance beta. هادشي l'état d'équilibre, l'état d'équilibre, l'état d'équilibre, l'état d'équilibre. Donc هنا فاش يكون عندك solide ولا liquide, les deux concentrations est égale 1 moins par l'autre. Donc حنا ما عندناش هذا هكا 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 هكا. دونك اللي بغينا كا هي شكون الشباب؟ هي لا كونسونطراسيون ديال CH3CO au moins في لا كونسونطراسيون ديال NH4 بليس في l'état d'équilibre في l'état d'équilibre على لا كونسونطراسيون ديال CH3COH في l'état d'équilibre في لا كونسونطراسيون ديال NH3 في l'état d'équilibre. سي تري بيان. الوغ دونك حنا تبع معايا فاش غنبغي نديتيرميني كا من بين الحوايج غنبدا نفكر فيهم واش ممكن ندير طابلو دافونسمون. انا ندير طابلو دافونسمون اش غنجبد منه؟ واش ممكن يجبد منه اكس فينال؟ ما عندي حتى شي كونديسيون صافي اتفقنا معاه. اذا اكس فينال ما عنديش شي طريقه باش غنجبدها من طابلو دافونسمون. علاش؟ انا ما عنديش شي حاجه على NH4 بلس على CH3 سي او موان على NH3 على CH3 COH. اذا انا فاش غادي نفكر تبع معايا فاش غنبدا خدام فاش غنفكر غتبان لي CH3 سي او موان NH4 بلس CH3 COH NH3 في لي دوني ديال ليكزارسيس عطاني البي كا 1 فاهمين البي كا 1 ديال كوبل NH4 بلس NH3 هي 9.2 وفاش في لي دوني ديال ليكزارسيس اش قال لنا تمايا؟ قال لنا فاش هنايا فاش في لا كيسيون في لابارتي 1 قال لنا ديتيرميني بي كا 2. بي كا 2 هي شحال؟ هي 476. مفهوم؟ علاش؟ لان هاد لا كونستونت اللي هي باش بلا طومبيراتور ماليش باش بلي كونديسيون انيسيال ديال لو سيستيم لان كونستونت. مفهوم؟ تفاهمنا. اذا اش غنمشي ندير؟ غندخل هنا H3 بلس وهنا H3 بلس باش تبان ليا البي كا 1 وتبان ليا البي كا 2. دونك اش تولي عندي؟ غتولي عندي كا هي لا كونسونطراسيون ديال CH3 CO او موان في لا كونسونطراسيون NH4 بلس على لا كونسونطراسيون ديال CH3 COH في لا كونسونطراسيون NH3. وهنا اش غنمشي ندير؟
لا كونسونطراسيون H3 بليس لا كونسونطراسيون H3 بليس، يعني بحال ما درت والو الشباب. الوغ دونك هنا اش غيبان ليا؟ الا خديت هادي هي شكون؟ هي كا 2 فاهمين؟ ولا خديت هاد لابارتي هذا فاهمين؟ هذاك هو المقلوب ديال جي كا، هو لانفيرس ديال كا 1. هذاك كا 1 علاش؟ لان شكون هي لا كوبل عندنا؟ عندنا ان اش كا بليس ان اش 3. اذا شكون هي كا 1؟ كا 1 هي لا كونسونطراسيون ديال لا باز اللي هو ان اش 3 في لا كونسونطراسيون ديال اش 3 بليس على لا كونسونطراسيون ديال لاسيد ان اش 4 بليس. الوغ دونك هذا NH4 plus divisé par la concentration de NH4 plus divisé par la concentration de H3 plus multiplié par la concentration de NH3, c'est l'inverse ديال KA1. Donc هنا تنعرفوا عندنا PKA KA2 هي 10 à la puissance moins PKA2 و KA1 هي 10 à la puissance moins PKA1. alors شكون هي K؟ راه هي 10 à la puissance moins PKA2 وممكن ان هذا تعرف بان في المات 10 على بيسونس ان على 10 على بيسونس ان هي 10 على بيسونس ان موان ان. دونك اش غتولي عندي؟ غتولي عندي هي 10 على بيسونس موان بي كا ا 2 بليس بي كا ا 1. مفهوم؟ لان هنا لو سين غيتغير ليها. دونك غتولي عندنا كا هي 10 على بيسونس 10 على بيسونس بي كا ا 1 موان بي كا ا 2. يلا شوفوا هادشي قبل ما نديرو لابليكاسيون نيميريك. شوفوا هادشي الشباب وديك الساعه نكمل. يلا ما كاينش مشكل. يلا اذا كان شي بروبليم قولوا لي. يلا صافي. يلا الشباب يلا. دونك تقريبا 2.75 10 و7. يلا اذا كان شي بروبليم قولوا لي. سي تري بيان سي تري بيان شاعر واخ مزيان شاعر. الوغ 2.75 في 10 و7 سي تري بيان سي تري بيان. دونك مزيان الا كنتو شوفوا الا كنتو خرجتو لي زابليكاسيون نيميريك قولوا لنا. دونك هذا تبع معايا. دونك انتبه كاين واحد لا غومارك كنا غادي نلاحظها قبل ما نكملو التمرين. عقل فاش تدخل ليكزامان ناسيونال اسمع انا باش نعرف لا رياكسيون توتال تعرف لا رياكسيون توتال سوا طو ايكال 1 سوا كا تكون بلي سوبيريور ا 10 على بيسونس 4. دونك الا كانت كا بلي سوبيريور ا 10 على بيسونس 4 دونك لا رياكسيون كيفاش دايره لا توتال سوا طو هنا ابوبري ايكال 1 دونك لا رياكسيون طو توتال. دونك هنا غادي نستنتج ان هاد لا رياكسيون هادي قبل ما نكمل في التمرين انا دخلت ليكزامان تنخرج مع راساتي يقول لي غير تبان لي 2.75 10 على بيسونس 4 دونك لا رياكسيون كيفاش دايره توتال. اذا قاد يقول لي هنا كوبيتون كونكلير غنقول ليه بان لا رياكسيون كيفاش دايره توتال. دونك غنمشيو هنايا بالنسبه لا كيسيون 3 2. دونك قبل نشوفوا واش كاين شي كيسيون ولا شي حاجه
صافي الشباب. يلا نكملوا شباب. Donc, نمشيو 3-2. 3-2 قلنا calculer la valeur de la constante K de cette réaction. Donc, راه ديجا حسبناها. Donc, هذاك هو 3-2. فاهمين؟ Donc, من بعد قلنا 3-3. Montrer que l'expression du taux d'avancement final temps de cette réaction s'écrit sur la forme temps égale la racine K على 1 plus racine K. Que peut que conclure à propos de la nature de cette réaction. Alors, تبع معايا. Donc, temps pour déterminer, pour démontrer. Donc, non, on démontrait. La question 3.3. On démontrait que temps égale la racine de K à la 1 plus racine K. Donc, tiens, باش انت ديمونطري بان الطون ايكال راسين كا على 1 بلس راسين كا، اول حاجه خاصك دير طابلو دافونسمون. دونك طابلو دافونسمون اش عندنا سيدي سي اش 3 سي او اش بلس ان اش 3 اش عطينا سي اش 3 سي او موان بلس ان اش 4 بلس. Donc, l'instant t égale 0, l'instant t final. Alors, donc non, non. Les deux réactifs ont même quantité de matière. Donc, 1, 0, 1, 0 moins x, 1, 0 moins x final. 1, 0, 1, 0 moins x, 1, 0 moins x final. 0, 0, x, x, x final, x final. Alors, pour démontrer que temps égale la racine K à la 1 plus racine K, on va le K. K est la concentration de CH3, CO en moins l'état d'équilibre. La concentration de NH4 plus l'état d'équilibre. Alors, la concentration de CH3, COH l'état d'équilibre. Alors, la concentration de NH3 l'état d'équilibre. Alors, la concentration de CH3CO- nous avons un tableau d'avancement. Et x divisé par V. Ou la concentration de NH4 plus un tableau d'avancement. Et x divisé par V. Alors, la concentration, la concentration, il y a la quantité de matière divisée par le volume solution. Donc, la quantité de matière de l'état final x final, la quantité de matière de l'état final x final, on divise par le volume solution, je vais dire x final est V, x final est V. Divisé par la concentration de CH3COH, l'état d'équilibre, il y a 1, 0 moins x final divisé par V. La concentration de NH3, il y a 1, 0 moins x final divisé par V. Donc, ça, c'est l'indicateur. Donc, on trouve que K égale x final carré divisé par V carré à la 1, 0 moins x final le tour au carré divisé par V carré. Ça fait une. Donc, V fois V c'est V carré, V fois V c'est V carré. 1, 0 moins x final, 1, 0 moins x final, c'est 1, 0 moins x final le tour au carré. X final et x final carré. Donc, V carré même V carré, c'est à la rapide. Tu as x final carré divisé par 1, 0 moins x final le tour au carré. Alors, K égale. Donc, maintenant, les deux réactifs ont même quantité de matière. Donc, il y a même quantité de matière. Il y a ce sont des réactifs les métaux. Mais, donc, on a NH3 et CH3COH sont des réactifs les métaux. Ça fait ça. Mais il
مفهوم؟ دونك شنو تولي عندك؟ غتولي عندك 1 0 موان اكس ماكس ايكال 0. الوغ 1 0 ايكال اكس ماكس. دونك اي اون سي كو شباب تعرفوا بان طون هي اكسينال ديفيزي بار اكس ماكس. ولا ماشي طون هي شكون؟ هي اكسينال ديفيزي بار اكس ماكس. الوغ شكون هي اكسينال؟ هي طون اكس ماكس. دونك غنرجع للكا اش غتولي عندي؟ اكس فينال هي طو فوا اكس ماكس. دونك اكس فينال كاري هي طو كاري اكس ماكس كاري. اكس فينال كاري هي طو كاري اكس ماكس كاري. ان زيرو الشباب هي شكون؟ هي اكس ماكس. اكس فينال هي طو فوا اكس ماكس لو تو كاري. دونك اون فاكتوريزي بار اكس ماكس اش تولي عندنا؟ كا ايكال طو كاري اكس ماكس كاري فاكتور هنايا ديفيزي بار اكس ماكس لو تو كاري فاكتور 1 موان طو او كاري. الوغ اكس ماكس كاري مع اكس ماكس كاري اش يطلع لها؟ غتمشي دونك شي ولا عندنا؟ عاودنا عندنا كا ايكال طو كاري على 1 موان طو لو تو كاري. دونك هنا اش تولي عندنا الثاني ابخي كا ايكال طو كار طو على 1 موان طو لو تو كاري. دونك انا باش نلقى الطو خاصني ندخل بلا غاسين ولكن ا كونديسيون. دونك حنا شنو نعرفو في الماس؟ نعرفو في الماس بان y كاري ايكال ا راه y ايكال بليس او موان لا غاسين دو ا. دونك نحضي معايا حنا تعرفو باغي نلقاو طو اون سي كو طو اونتر 0 et 1. طو اونتر 0 et 1 صافي متفقين؟ يعني هاد لا فالور كيفاش دايره؟ او بوزيتيف يعني طو فاهمين كيفاش دايره؟ اون فالور بوزيتيف سوبيريور 0. مفهوم معايا؟ سي تري بيان. دونك انايا باش ندخل بلا غاسين ما غنديرش بان طو على 1 موان طو ايكال بليس موان لا غاسين دو كا. غندير لا غاسين دو كا. دونك طو على 1 موان طو ايكال لا غاسين دو كا. دونك علاش ما خديناش لو سين موان؟ علاش؟ لان نحضي لان تبقى تكون واحد ليكسبرسيون اخرى وتكون تتقبل لك هنايا سواء هنايا بوزيتيف سواء نيجاتيف فاهمين؟ تحضي دونك هنايا طو اونتر 0 1 دونك طو بوزيتيف الوغ طو على 1 موان طو سي غاسين كا. دونك انا اش نقلب؟ تنقلب على طو. دونك طو هي شكون؟ هي لا غاسين دو كا فاكتور 1 موان طو. دونك طو ايكال هي لا غاسين دو كا فاكتور 1 موان طو غاسين كا. مفهوم؟ دونك هذا اش غنشدو؟ غندير الطرف الاخر اش تولي عندي؟ غتولي عندي طو بليس طو غاسين كا ايكال غاسين كا. دونك اون فاكتوريزي با طو طو فاكتور غاسين كا بليس 1 ايكال غاسين كا. دونك حنا اش نقلبو؟ تنقلبو علاش؟ على الطو. دونك شكون هي الطو؟ طو هي غاسين كا على 1 بليس غاسين كا. يلا الشباب فهمتو؟ سي تري بيان. ما فهمتوش بغيتو نعاودوها ماشي مشكل الشباب. يلا مفهوم؟ كاين شي بروبليم؟ كاين شي مشكل يا شباب؟ صافي الوغ نديرو لابليكاسيون نوميريك. تبع معايا. دونك لقينا بان الطو هي لا غاسين كا على 1 بليس غاسين كا. انتبه شحال كانت كا؟ دونك طو هي لا غاسين كا على 1 بليس غاسين كا. شحال كانت عندي كا؟ كانت عندي جوج هنا 2.75 10 على بيسونس 4 على 1 بليس غاسين ديال 2.75 10 على بيسونس 4. دونك هادي فاش غدير لها كالكيل غتلقى تقريبا 0.999. دونك هذا ابوبخي لاش الان. دونك لا رياكسيون كيفاش دايره الشباب؟ رياكسيون توتال. دونك غتلقى قيمه مقربه لاش 1. دونك رياكسيون توتال. Alors, la réaction est totale. صافي مفهوم؟
C'est très bien. Donc, نتابعوا معايا شباب. دونك غنكملوا بعد او موان نكملوا لا شيمي ياك، وديك الساعه غادا نحبسوا ياك صافي ماشي مشكل. نكملوا الشيمي الشباب وغادا نحبسوا. دونك غنمشيو لا بارتي 2. نتابعوا في لا بارتي 2 هي لا بارتي ديال لا pile. Donc la pile nickel zinc. Donc on réalise la pile constituée de deux couples N1 de plus N1 Zn de plus Zn. Donc انا فاش ندخل l'examen national في لي بيل سبونطاني سي تري فاسيل الشباب. شي اون فوا نعرف لي كوبل اول حاجه نحط لي دو كومبورتمون ديالي فاهمين لي دو بيشار. دونك لي كوبل عندنا تمايا Zn de plus. Alors, on a la lame de Zn émerger la solution, par exemple, Zn de plus SO4 de moins. Bon, et la lame de Ni émerger la solution Ni de plus SO4 de moins. Alors, les deux électrodes liés par un ampère-mètre, résistance, famine et le pont sale. Ça me fond. Donc, le schéma expérimental, c'est عندي. Fond. Gagnons, en plongeant une électrode de nickel dans un volume V égale 100 ml d'une solution de sulfate de nickel, Ni de plus SO4 de moins, de concentration molaire effective initiale des ions Ni de plus 5 10 à la puissance moins 2 mol par litre. Alors, donc la concentration de Ni de plus, c'est 5 10 à la puissance moins 2 mol par litre. Et le volume V égale 100 millilitres. Et une électrode de zinc dans un volume V égale 100 ml de solution de sulfate de zinc, Zn de plus SO4 de moins, de concentration molaire effective initiale en ion de zinc, Zn de plus 5 10 à la puissance moins 2. Donc, la concentration des Zn de plus, c'est 5 10 à la puissance moins 2 mol par litre, et même volume, c'est 100 millilitres. On relie les deux compartiments de la pile par un pont ionique. Donc, pont ionique, le pont sale. On donne la masse molaire de Zn 65,4 g par mol, la masse molaire de Ni 58,16 g par mol, un Faraday 9,65 10 à la puissance 4 colon mol moins 1, la constante d'équilibre de la réaction Zn plus Ni de plus Zn de plus Ni, c'est K égale 10 à la puissance 18 à 25 degrés Celsius. Donc alors, Zn, Ni de plus donne maintenant Zn de plus Ni. Donc solide à que solide. Donc tu me mets. Donc là, on a K égale 10 à la puissance 18. Donc je veux. Si je fais trop l'examen national, on se trouvera K. Rappel. Tu feras K égale 10 à la puissance 18. C'est-à-dire K supérieur plus supérieur à 10 à la puissance 4. Donc la réaction que je dirais, totale. Donc,
et la réaction est totale. Donc, tu mets. Donc, faites ce qu'on a la réaction totale. C'est-à-dire, on a temps égale 1. C'est-à-dire, on a x final et x max. Donc, tiens, par exemple, donc, je rappelle. Donc, par exemple, pour étudier la quantité matière des électrons, l'état final. La quantité matière des électrons, l'état final, c'est la quantité matière des électrons, l'état final, c'est le nombre des électrons échangés fois x final. L'état final fait l'état maximal. Il y a un des électrons fait l'état maximal, il y a le nombre des électrons échangés fait x max. Ça fait ça fait. Ça fait que Q égale I fois delta T. Donc, si je dis Q في l'état final, هي I في delta T في l'état final. و Q في l'état maximal, هي I delta T في l'état maximal. يعني في هذه الحالة فاش تكون عندنا لا رياكسيون توتال راه Q في l'état final Q في l'état maximal. و Q تعرفوها راهي شكون؟ راهي ان ديال لي زيليكترون فاش فوا اف. اذا فاش غنقول لك Q في l'état final غتقول لي ان ديال لي زيليكترون في l'état final فوا اف. وفاش غنقول لك Q في l'état maximal غتقول لي ان ديال لي زيليكترون في l'état maximal فوا اف. ولكن في الحاله فاش تكون عندي لا رياكسيون كيفاش دايره توتال يعني Q في l'état final راهي Q في l'état maximal راهي شكون؟ راهي نومبر دي زيليكترون ايشونجي x final فوا اف ولا f x maximal فوا اف. دونك هاد النقطه تكون محطوطه عندي. نتمع فاش تكون عندك لا رياكسيون توتال وما طلبش منك الطابلو دافونسمون تبقى تخدم بلا دومي ايكواسيون مباشره. مفهوم معايا؟ دونك هادو من بين هنا لي رومارك اللي عندنا. غايقول لنا petit 1. On branche un conducteur ohmique entre les électrodes de nickel et de zinc. Le circuit est ainsi traversé par un courant électrique d'intensité E égale 0,1 ampère. Calcule le quotient de la réaction QR initiale à l'état initial et montre que le système constitué de la pile évolue dans le sens d'arrêt. Donc, là, nous avons QR initial. Chauffe. QR initial, il y a la concentration des produits à l'état initial. Il y a la concentration des ZN de plus à l'état initial. Alors, il y a NI qui est solide. Alors, la concentration des NI de plus à l'état initial. Les deux concentrations à l'état initial sont égaux. Donc, 5 10 à la puissance moins 2, et le 5 10 à la puissance moins 2 est égal à 1. Ou 1 inférieur à K. Donc, le système évolue dans le sens d'un axe. Donc, là, la question numéro 1. La question numéro 2. De précisément justifier le sens du courant traversant le conducteur ohmique. Donc, tu vois, nous avons le sens du courant. Donc, nous avons le système évolue dans le sens d'un axe. Donc, le sens d'un axe. Alors, à côté de Zn, on a au voisinage de Zn, on a famille. L'oxydation et la réduction, on a l'oxydation. Car Zn se transforme en Zn de plus 2 électrons. Famille. Alors, l'électrode de Zn, alors, de Zn, c'est le pôle, voilà, c'est l'électrode donc fais ce qu'on indique l'oxydation. Tu connais quelque chose de l'anon, tu connais anon, c'est l'électrode négatif. Famille. Donc le 6 mois. Donc, au voisinage de Ni, on a la réduction de Ni de plus. Alors, Ni de plus 2 électrons
donne un I. Donc, un I, donc l'électrode de nickel, c'est le pôle positif. Donc, on va mettre ça dedans. Donc, l'électrode de nickel, c'est le pôle positif. Alors, donc non, عندنا l'électrode de nickel fait le pôle positif et l'électrode fait de cette N, c'est le pôle non négatif. Donc le passage du courant électrique, de nickel vers l'électrode de nickel vers l'électrode de zinc. Donc la question, je gagne une précision, justifie le sens des courants traversant le conducteur en ohmique. Donc le courant traversant le conducteur ohmique, le conducteur ohmique de l'électrode de nickel vers l'électrode de Zn. Alors, après, sachant que les masses des électrodes sont en excès et la transformation ayant lieu au cours du fonctionnement de la pile est totale. Quel est l'intérêt delta T maximal de fonctionnement de la pile? Alors, donc nous allons نشوفوا الشباب شي مفهوم ياك. صافي نكملوا ياك. Alors, on a calculé le degré delta T max de fonctionnement de la pile. Donc, nous, on attaque I, féminin, ou attaque les concentrations, ou attaque les masses molaires, ou attaque le volume. Donc, non. Donc, tu as dit, تمام. نمشيو بعد أول حاجة غنديرو طابلو دافونسمون. الطابلو دافونسمون ديال لا رياكسيون. لا رياكسيون اش عندنا؟ تمام. عندنا 2 donc Zn plus Ni de plus, عطينا Zn de plus Ni. Alors, donc تبع ولدي هذا solide, هذا aqueux, هذا solide. Donc l'instant T0 T final. Donc تمام. Donc هادو en excès. هناك من موال. Donc les deux électrodes en excès. عندنا même quantité de matière. مفهوم؟ عندهم même concentration, même volume. Donc 1 0 moins x 1 0 moins x sinon. Alors 1 0 plus x 1 0 plus x sinon. انت اش باغي دلتا تي ماكسيموم. تمام. دونك لو بغيتي دلتا تي ماكس فاش تفكر المره الاولى غتقول لي شوف معايا on sait que
Q max égale I delta T max. واخا عندي I و Q max ما عنديش، فاش غنفكر؟ Q max هي ان ديال لي زيليكترون في ليطا ماكسيمال ياك فوا اف. واخا ان ديال لي زيليكترون في ليطا ماكسيمال هي شكون؟ هي نومبر دي زيليكترون ايشونجي. دونك حنا اش عندنا؟ عندنا لي دومي ايكواسيون شكون؟ هو زد ان غتعطينا زد ان دو بليس دو زيليكترون، وعندنا ان اي دو بليس دو زيليكترون اش عطينا ان اي ياك. Alors, nombre des électrons échangés pour écrire l'équation de la réaction, c'est 2 électrons. مفهوم؟ Donc, il y a 2 x max fois f. وقلنا في الاول بان لا رياكسيون توتال سيتادير ان x max ايكال x فينال. دونك هنا اش غيبان ليا؟ غيبان لي x max ممكن تبدا من الطابلو دافونسمون، و f عطا لي في لي دوني ديال التمرين، وغنتقلب على دلتا تي ماكس، و e عطا لي في لي دوني، يعني لي دو ايكواسيون كيفاش دايرين سون ايغو. اش تولي عندنا؟ دونك غنسمي هادي 1 ونسمي هادي 2 2 1 et 2. اش يولي عندي شباب؟ دونك I delta T max égale 2x max F. Alors حنا اش نقلبو على دلتا T max. دونك دلتا T maximal هي 2x max F divisé par I. دونك فين غيوقع عندك البروبليم؟ غيوقع عندك البروبليم في اكس ماكس. اكس ماكس اش تقول لي؟ تقول لي اون زد ان اون اكسل. اون زد ان اون اكسل ياك مفهوم معاه. دونك الا كانت زد ان اون اكسل اش يولي عندي؟ لو رياكتيف لي ميتون، لو رياكتيف لي ميتون اي le réactif le méton est un I de plus. Alors, 1, 0 moins x max égale quoi? Égale 0. Donc x max égale 1, 0. Je connais 1, 0. 1, 0. Alors, il y a la concentration de Ni de plus multiplié par le volume. Alors, شوفوا ولدي غتولي عندنا دلتا تي ماكسيمال ايكال 2 في لا كونسونطراسيون ديال ان اي دو بليس فوا لو فوليوم فوا اف ديفيسي بار اي. دونك هي 2 ملتيبلي بار لا كونسونطراسيون ديال اش؟ ديال ان اي دو بليس سي 5 10 على بيسونس موان 2 فوا لو فوليوم 100 في 10 على بيسونس لو فوليوم 600 مليار 10 à la puissance moins 3 fois 9,65 10 à la puissance 4 divisé par I. Donc la valeur ديال I c'est 0,1. يلا شوفوا لنا هادشي هذا نشوفهم ما فهمش ياك وحسبوا لنا الله يرضي عليكم. دونك يلا صافي شو مش مفهوم. دونك بالنسبه للكالكين عندنا 2 fois 5 fois 10 à la puissance moins 2 10 à la puissance moins 2 multiplié par هذه هي 10 à la puissance moins 1 10 à la puissance moins 1 multiplié par 9,5 fois 10 à la puissance 4 HC divisé par 0,1 donc égale 9650. Second. يلا شباب مفهوم هادشي هذا؟ 9650 c'est très bien. C'est très bien زياد. يلا صافي مفهوم. الوغ نتمام. شوف دونك هنا نقدروا نزيدوا واحد النقطة. نتمام. إلا قال لك هنايا دوني
le schéma expérimental. Donc d'abord خاصك دير le sens ديال الكورون و le sens ديال جي les électrons. Le sens ديال الكورون جاي من البول بوزيتيف vers le pôle négatif و le sens ديال les électrons جاي من هنا في le sens inverse. مفهوم؟ Donc par exemple نتمه اش عندنا؟ عندنا par exemple Na plus Cl moins هي البون ايونيك ولا لو بون صالح. مفهوم؟ حنا تنعرفوا فاش في الالكترود دو نيكل اش عندنا؟ في الالكترود دو نيكل عندنا لا ريدكسيون. ما معنى عندنا لا ريدكسيون؟ يعني واحد لوكسيدون اكسبتي دي زيليكترون سو ترانسفورم لاش لي زيليكترون. الوغ دونك هنا اش غيكون عندنا؟ لي زيليكترون جايين لهنا. دونك فاش غيكون عندنا لي زيليكترون غيدخلوا ليا لا سوليسيون. مفهوم؟ دونك فاش غيدخل عندي لي زيليكترون اش غيولي عندي؟ غيولي عندي واحد ليكسي. دونك باش يكون عندي لا كونسيرفاسيون ديال لا شارج، لان شنو هو لو رول ديال البون ايونيك؟ لا كونسيرفاسيون ديال لا شارج، نوتراليتي الكتريك. هنا اسيري لو باساج ديال لي زيليكترون، وهنا اسيري لا فيرميتور ديال لو سيركوي الكتريك. الوغ تبع معايا. دونك جي عندي هنا جي عندي لي زيليكترون. دونك لي زيليكترون جايين مناش؟ من زد ان. علاش؟ لان زد ان غيليبيري ليا دي زيليكترون. مفهوم؟ دونك سي ال موان عند مين غتمشي؟ فاش في لو بون صالح غتمشي عند زد ان. علاش؟ باش اون رومبلاس لي زيليكترون، فاهمين؟ اللي خرجوا ليا مناش من لي زيليكترون ديال زد ان. مفهوم معايا؟ دونك و ان ا بليس غتمشي عند من؟ عند لا سوليسيون ديال ان اي دو بلس اس او 4 دو موان. علاش؟ انا غيولي عندي ليكسي ديال لي زيليكترون باش اسيري لا نوتراليتي. اش غيوقع ليا؟ لي شارج بوزيتيف مع لي شارج نيجاتيف باش يولي عندي هنا لا سوليسيون اي نوتر. مفهوم؟ دونك هنايا لو بون سالان اسيري لا نوتراليتي ديال لي زيليكترون، اسيري لو باساج ديال لو كون الكتريك، اسيري لا فيرميتور ديال هنايا لو سيركوي الكتريك. باغ اكزومبل جي سولني في ليكزامان ناسيونال جاي يعطيني هنايا لو بول كوم ديال لامبيرمتر. دونك عقل تبع معايا. فاش تكون اي بوزيتيف تيكون كوم هو لو بول نيجاتيف. فاش تكون اي نيجاتيف تيكون كوم هو لو بول بوزيتيف. دو ميم إلا عطاك لا طونسيون بوزيتيف كوم هو لو بول نيجاتيف. على عطاك لا طونسيون négatif comme ou le pôle positif. Donc pour les deux cas, soit la tension, soit le courant électrique supérieur à 0, le courant c'est le pôle négatif. Soit la tension, soit le courant électrique féminin négatif, comme c'est le pôle positif. Donc هنا اش عندنا؟ كان عندنا فاش في l'exercice ان I supérieur à 0. Donc comme c'est le pôle négatif. Donc فين غنحط كوم؟ غنحط هنا. هذا هو كوم. باغ اكزومبل جا قال لي دير لي هنا الفولتمتر. وعطاني كوم. الفولتمتر تنديرو اونتر لي دي بول دو لا ريزيستونس. وفين غيكون عندي كوم؟ غيكون عندي كوم هنا. علاش؟ لان اكوتي ديالي جي زد ان. هذا لو بول بوزيتيف ديال لامبيرمتر وهذا لو بول بوزيتيف ديال الفولتمتر. دونك هذا غومارك بالنسبه لاش كوم. نمشيو دابا لا كيسيون لا ديرنيير كيسيون. قالك اون ديدوير لا فارياسيون دلتا ام دو لا ماس دو ليليكترود دو نيكل. دلتا ام دو ليليكترود دو نيكل. دونك هنا عندك الشباب دو ميثود باش نخرجوها. يلا نتمه. غندير لا ميثود نيميرو 1 et la méthode numéro 2. شو بغينا دلتا ام ديال النيكل غنمشيو لا ميثود نيميرو 1 ديال الطابلو دافونسمون. نتمه. عندي ان اي دو بليس 2 الكترون عطينا ان اي ياك. دونك غناخد دو ايكواسيون. هذا لا كيسيون 2 دونك تي زيرو تي في ليطا فينال. الوغ دونك ان زيرو
1 0 moins x 1 0 moins x final. مفهوم؟ معايا. alors donc في l'état initial ياك ولا لا؟ فاهمين؟ عندنا لي زالكترون l'échange ديالها جي لي زالكترون. دونك l'état initial باقي عندنا ما عندنا والو. دونك من بعد اش غيكون عندنا هنايا موان دو اكس فاهمين؟ موان دو اكس فينال. علاش؟ لان ان اي دو بليس هنايا ان اي دو بليس دو زالكترون هذا لي زالكترون فاش لي رياكتيف. ابخي دونك هنايا اش غيكون عندنا؟ غتكون عندنا لا فالور باغ اكزومبل ان 1 بلس اكس ان 1 بلس اكس فينال ولا ندير ان انيسيال. دونك حنا اش باغيين؟ باغيين لا فارياسيون ديال اش ديال لا ماس. غنقول شوفوا السر ان فينال ديال ان اي. ان فينال ديال اش؟ ديال ان اي راهي شكون؟ هي ان انيسيال ديال ان اي بلس اكس فينال. فهم؟ غناخد هذا غندي لوطخ كوطي. شي ولا ندير ان فينال ديال ان اي moins 1 initial ديال ان اي égale x final. حنا تعرفوا بان ان اي برودوي au cours du temps on a l'apparition ديال ان اي soit l'apparition ديال لا ماس فاهمين لان هو solide l'apparition ديال لا ماس. دونك au cours du temps عندنا لا ماس فاهمين se augmente au cours du temps. donc n final ديال ان اي supérieur que n initial de ان اي. donc عندنا la quantité matière final ديال ان اي كبر من لا كونتي ماتيير انيسيال ديال ان اي. الوغ ان فينال ديال ان اي موان ان انيسيال ديال ان اي représente delta n de n i. La variance de la quantité de matière égale x final. Donc la variance de la quantité de matière de n i qui est l'état solide et la variance de delta m de n i divisé par la masse molaire de n i égale x final. انت علاش تتقلب علاش على لا فاريونس ديال delta m de ni. Donc delta m de ni égale x final في la masse molaire de ni. Alors غيبقى لنا المشكل ديال x final. حنا تعرفوا بان x final راهي شكون؟ راهي x max. x final راهي شكون؟ راهي x max. Alors شكون هي delta m de ni؟ delta m ديال ni هي x maximal في la masse molaire de ni. وشكون كان عندنا اكس ماكسيمال؟ علاش؟ لان هذا رياكتيف لي ميطون. مفهوم؟ اكس ماكسيمال كانت عندنا هي شكون؟ هي لا كونسونطراسيون ديال اش؟ ديال ان اي دو بليس فور في. هي لا كونسونطراسيون ديال ان اي دو بليس فور في. دونك لا كونسونطراسيون ان اي دو بليس فور في في لا ماس مولار دو ان اي. صافي متفقين؟ نعاود ان فينال ديال ان اي. ان فينال ديال ان اي راهي شكون هي ان انيسيال بلس اكس فينال. ان انيسيال دلتا في الاخر شتولي عندي ان فينال ديال ان اي موان ان انيسيال ديال ان اي ايكال اكس فينال. هذه هي دلتا ان و اكس فينال راهي شكون؟ راهي اكس ماكسيمال. صافي ما كاينش مشكل. دونك نمشيو نتابع معايا نمشيو لا ميثود نيميرو 2 قبل ما نحسبو. في لا ميثود نيميرو 2 غناخدو دو ايكواسيون ان اي دو بليس 2 الكترون. شنو عطينا ان اي. اش غنقول ليه؟ غنقول شوفوا السر دابخي l'équation 1 ديال les électrons divisé par 2 égale 1 ديال ان اي divisé par 1. donc on sait que Q égale I delta T. ou Q égale 1 ديال les électrons fois F. مفهوم؟ شكون هي 1 ديال les électrons؟ 1 ديال les électrons هي nombre des électrons échangés multiplié par
اكسينال ولا اكس ماكسيمال. حنا فين غادي فاش في لاطا ماكسيمال، في لاطا ماكسيمال. لاطا ماكسيمال هي لاطا فين اش لقيناها هي 2 اكس ماكس فوا اف. الوغ مفهوم معايا؟ دونك هنا غنجيو واش تولي عندنا؟ غتولي عندنا دو غولاسيون كيفاش دايما تساوي 2 اكس ماكس اف ايكال اي دلتا تي ماكس. هادشي الا بغيتي تمشي بهاد الطريقه. ما بغيتيش تمشي بهاد الطريقه هادي، اش غادي دير انت معايا؟ حيت انت علاش غتقلب على ان ديال لي زاليكترون. ان ديال لي زاليكترون انتبه بغيتيش دير الطريقه غتقولي ان ديال لي زاليكترون فوا اف ايكال اي دلتا تي. دونك ان ديال لي زاليكترون ايكال اي دلتا تي ديفيزي بار اف. دونك شنو تولي عندك؟ انتبه غيولي عندك هنايا ان ديال لي زاليكترون divisé par 2 égale 1 ديال ان اي. و ان ديال لي زاليكترون هي اي دلتا تي divisé par اف. صافي متفقين معايا؟ دونك هنا 2 égale ان دو ان اي راه هي دلتا ان ديال اش؟ دلتا ام ديال ان اي divisé par la masse molaire de ان اي. إذا شكون هي دلتا ام دو ان اي؟ دلتا ام ديال ان اي إيكال اي دلتا تي في لا ماس مولار دو ان اي ديفيسي بار 2 دو اف. صافي متفقين؟ مفهوم؟ دونك هنا باش تبان لك هاد الغولاسيون هادي، باش تبان لك هادي انت معايا، باش تبان لك انت معايا شكون هي اي دلتا تي؟ اسمع نجي لهنا هادي كي إيكال إي دلتا تي. وعندي كيو هي شكون؟ هي ان ديال لي زاليكترون 2 إكس ماكس فاش فوا اف. ياك ولا لا؟ دونك هاد لي دو سون إيكو. واش تولي عندي إي دلتا تي إيكال 2 إكس ماكس اف. شكون هي إي دلتا تي ديفيزي بار 2 اف؟ راه هي إكس ماكس. باش نرجع على هاد العلاقة باش تبان لك مزيان معايا. دونك شي إي دلتا تي ديفيزي بار 2 اف راه هي إكس ماكس. مفهوم؟ ديفيزي فاش في لا ماس مولار ديال ان اي. و اكس ماكس راه هي لا كونسونطراسيون ديال ان اي دو بليس فوا في مضروبه فاش في لا ماس مولار دو ان اي. مفهوم؟ دونك هادو هما لي دو ميثود. صافي يلا انت معايا غنعاودهم وديك الساعه نساليو. انتبه غنعاود لي دو ميثود حيت لا كاسيون الاخراني ديال لي بين راه هو اللي مهم الشباب، خاصك ضروري تخرج. انتبه غناخدو ميثود نيميرو 1. اش كان عندنا؟ كان عندنا زد ان بليس ان اي دو بليس. اش عطينا هنايا؟ ان اي دو بليس لا زد ان دو بليس بليس ان اي. الوغ في لا ميثود نيميرو 1 اون سو باز علاش؟ على دومي ايكواسيون ان اي دو بليس بليس 2 الكترون. اش عطينا؟ عطينا ان اي. الوغ غندير الطابلو دافونسمون ديالي. دونك هنايا 1 0 تي 0 1 0 moins x t t final 1 0 moins x final. دونك هنا باقي لي شونج في ليطا انيسيال مكاينش. هنا moins 2x moins 2x final. الوغ هنا 0 ديزولي n initial de n n initial de n i plus x n initial de n i plus x هنا. دونك حتى اش باغي؟ باغي لا فاريونس ديال لا ماس. لا ميثود نيميرو 1 اون سو باز على الطابلو دافونسمون. دونك شنو نقول ليه؟ نشوف ان دو ان اي في ليطا فينال هي ان انيسيال ديال ان اي بلس اكس فينال. غندير للطرف الاخر تكون ان فينال دو ان اي موان ان انيسيال ديال ان اي ايكال اكس فينال. حنا تعرفوا بان هذا برودوي
ولا كان برودوي ياك ان فينال ديال ان اي موان ان انيسيال ديال ان اي هذا واحد هنا لا ديفيرونس بوزيتيف. الوغ دونك هذه هي دالتا ان فينال دو ان اي ايكال اكس فينال. شكون هي دالتا ان فينال ديال ان اي؟ هي دالتا ديال لا ماس مولار ديال ان اي، دالتا ديال لا ماس ديال ان اي على لا ماس مولار دو ان اي ايكال اكس فينال. دونك دالتا ام دو ان اي ايكال اكس فينال في لا ماس مولار دو ان اي. حنا تعرفوا بان هنا في هذه الحاله رياكسيون توتال اكس فينال هي شكون؟ اكس ماكس. دونك دالتا ام دو ان اي ايكال اكس ماكس لا ماس مولار دو ان اي. وشكون هي اكس ماكس؟ اكس ماكس لقيناه راه هي الكونسونطراسيون ديال ان اي دو بليس فور في في لا ماس مولار دو ان اي. علاش؟ لان اون زد ان اون اكس. دونك هذه هي الغولاسيون اللي وصلنا لها. مفهوم؟ نمشي لا ميثود نيميرو 2. دونك ان اي دو بليس بليس 2 électrons عطينا ان اي. On a la réaction est totale. Donc, faites ce qu'on réaction totale. 1 des électrons divisé par 2 égale 1 des NI divisé par 1. Voilà, même. Donc, on a Q égale I delta T. On a Q égale 1 des électrons fois F. Et Q max égale I delta T max, ou Q max égale 1 des électrons في l'état maximal fois F. Alors, I delta T max, c'est tout les deux. Il y a 1 des électrons maximal fois F. مفهوم؟ Donc, I delta T max égale 1 des électrons. هي شكون؟ هي النومبر des électrons échangés. هي 2 X max فاش fois F. Donc, تتقلب انت هنايا. هذا غناخذها باش نردك لهاد العلاقة. صافي غنخليها عندي. دونك شكون هي ان ديال لي زيليكترون؟ ان ديال لي زيليكترون في ليطا ماكس راه هي اي دلتا تي ماكس ديفيزي بار اف. شدها عوضها. شنو تولي عندك؟ غتولي عندك ان ديال النيكل. لا كوت ماتيغ ديال النيكل هي شكون؟ ان ديال لي زيليكترون هي اي دلتا تي ماكس ديفيزي بار اف وما ننساش 2. مفهوم؟ دونك وهاد ان ديال النيكل راه هي لا ماس ديال جي ان اي divisé par la masse molaire de Ni égale I delta T max divisé par 2F. إذا شكون هي la masse de nickel؟ دونك هنايا نتابع N ديال Ni راه هي لا كونتيتي ماتيغ ايشونجي، ولا كانت لا كونتيتي ماتيغ ايشونجي راه هي دلتا ام دو نيكل. دونك دلتا ام هي لا فاريونس ديال لا ماس دو نيكل ايشونجي اونتر ليطا انيسيال اي ليطا فينال. دونك دلتا ام دو نيكل هي شكون؟ هي اي دلتا تي ماكس ديفيزي بار دو اف مضروبه فاش في لا ماس مولار دو نيكل. وشكون هي اي دلتا تي ديفيزي بار دو اف؟ شكون هي اي دلتا تي؟ راه هي اكس ماكس. اي دلتا تي ديفيزي بار دو اف راه هي شكون؟ هي اكس ماكس. الوغ اي دلتا تي divisé par 2F راه هي شكون؟ هي X max. دونك دلتا ام دو نيكل راه هي X max هي كلها ملتيبليي بار لا ماس مولار دو نيكل. إذا لي دو ميثود راه يخرجوك الوغ إلا بغينا نحسبو دلتا ام دو نيكل X max هي الكونسونطراسيون ديال ان اي دو بليس فور في فاش في لا ماس مولار de nickel. Alors, la concentration de Ni de plus, c'est 5 10 à la puissance moins 2 fois 100 10 à la puissance moins 3. La masse molaire de nickel, la masse molaire de nickel, هي 58,7. يلا الشباب حسبوا لنا هاد لافالور غادي الله يرضي عليكم فاهمين، ونشوفوا الا كان عندكم شي كاس. يلا الا كان عندكم شي كاس قولوها لنا شباب.
يلا. هي تقريبا 0.29 0.29 غرام. يلا صافي مكاينش مشكل. صافي الشباب، مكاينش بروبليم. صافي مكاين حتى شي سؤال. دونك انا غندير لكم حاجه وحده، نزيدكم واحد النقطه، هاد الغومارك. دونك الا بغينا شيما كونفونسيونيل باش لي بين نكونوا بحال في شي هذا، دزنا لهم واحد لافاز شويه. دونك الا بغينا هنا، لان هذيك اللي درنا قبيله شيما اكسبيرمونطال، الا بغينا شيما كونفونسيونيل فاهمين، تنديرو لو بون سالين. دونك بول بوزيتيف بول نيجاتيف. دونك عندنا البول نيجاتيف هو زد ان، وعندنا البول بوزيتيف هو ان اي. الوغ ان اي مع ان اي دو بليس، زد ان مع زد ان دو بليس. الوغ هذا هو هنا ليكزامان ديالاش. دونك ليكزامان بلونك نيميرو 1، هذا الامتحان التجريبي الاولاني اللي عطيتكم. دونك هذا لاشيمي ديالو. دونك نتمنى من الله انكم تكونوا فهمتوا. دونك الا كان شي كاستيون ولا شي حاجه قولوا لي دابا قبل ما نساليو الحصه. هذا الله يبارك. يلا الشباب، نتمنى من الله انكم تكونوا مشيتوا مزيان. يلا الله يسر لكم الامور. السلام عليكم.